المشاهدين. بعد العطلة هذه حنكملوا لي كور ديالنا كونسيرنون ليكسل بور ليلابوراسيون دي طابلو دو بور ان شاء الله. بون في الديرني كور ان شاء الله ديالنا حبسنا جو كروا عند لا سوم لا فونكسيون سون برود. دونك اون فا كونتينيو ان شاء الله. لا ديرنيير فوا خدمنا هذا ليكزارسيس هذايا كونسيرنون un lot d'électricité parmi tout un attachement pour l'élaboration de factures. Donc on a un chiffre d'affaires qui a été calculé par rapport aux prestations اللي عندي هنا. donc بعد après هذا الفيديو شفنا فيديو واحد اخر اللي هو تاني كوم في لا ميم فونكسيون اللي هي سون برود وين شفنا لي ريكومونداسيون ou bien les recommandations تاع la direction générale. Elle nous a demandé pour l'élaboration, pour les données, pour l'enrichissement des données ديالهم, demandez-nous le nombre de factures de l'entreprise ARAI en février, le nombre des factures en janvier supérieur à 100 millions de dinars. Demandez-nous le nombre des factures de l'entreprise ARAI en avril supérieur à 110 MDA. وقلنا هادو les recommandations هادوما يقدروا يدوموندونا نيبورت لوكال انتربريز بارابول اذا جات ديليغاسيون دبلوماتيك ودا. دوك يسقسيو لي زونتربريز كامل في الجيري واش عندهم كوم شيفر دافير. دونك هادو هما لي تروك بانال لي تروك اوردينير كدايا لي نخدموهم في لي زونتربريز دي. بون من بعد شفنا لو كومون كالكولي بلا ميم فونكسيون هادي كومون كالكولي الشيفر دافير دو لونتربريز نيبورت لوكال انتربريز باغ اكزومبل ان سي اي في لو موا. لو شيفر دافير ثاني تاع لونتربريز هذه في بار تريماس ولا سيمستر ولا انويل ولا بوندون بيريود بيان ديفيني. وشفنا كيفاش نكالكوليو توب 3 وتوب 5 وتوب 10 كيفاش نكالكوليو تما سيتادير لي زونتربريز اللي راهم كلاسي اللي عندهم ان شيفر دافير سوبيريور كلاسي لي بارابور او كلاسمون ديالهم. سيتادير انا لا كلاسيفيكاسيون تاع لي زونتربريز بارابور او شيفر دافير كايدي. اليوم راح نشوفوا ان اوتر اكزرسيس وهنا شفنا كيفاش نديروا اون ليست نديروا لونت كدا اللي لا ديرنيير فوا عرفناها كيفاش نديروا اون ليست ديروا. هذا الدرس هذا تاع الكور هذا تاع ليست ديروا لونت ان شاء الله حنشوفوه بلوطار. دوك ندخلوا في اكزرسيس واحد اخر في لا ميم فونكسيون اللي هي كانت ان بونوس كدايا اللي كان عم يتبعوا على كل. concernant les recommandations تاني concernant les commentaires تاع المشاهدين ديالنا ان شاء الله حنجاوبوهم على كل الاسئله اللي يعني شفتها concernant وحده لي دوموندات ان بودجي كومون كالكولي ان بودجي كدا. دوك حنبعثوا لها فيديو ان شاء الله. هذه دوموندات لنا في الفيسبوك على كل حال. دوك حنبعثوا لها مور هذا ان شاء الله نبعثوا لها فيديو كومون élaborer un budget تاع انتربريز طرافو بيان سور. هكذايا بون توكل على ربي. هنايا بون بسم الله الرحمن الرحيم. هنايا شفنا لو ميم طابلو بار لي فاكتور. عندنا لونتربريز عندنا لي دات عندنا لي موا عندنا لو شيفر دافير. دوك هنا قالوا لنا كالكولي لو شيفر دافير لونتربريز اراي اونتر لو بروميير لو 2 جانفي. هنا عندنا لا دات صغيره سي لو مين. دوك عندنا لو 2 جانفي 2018 وعندنا قال لك كالكوليه اونتر لو 2 جانفي و لو 3 افريل. دوك لو 3 افريل دوك نشوفوا هنا كيفاش نكالكوليو هذا توجور في لا ميم فونكسيون. نديرو سون برود. دونك سون برود عندي دونك لي زونتربريز نسيليكسيوني لي زونتربريز اراي. il faut faire attention l'écriture اللي راهي هنا كيما هي اراي فوا. دونك عندي دومونداوني في لو موا لو جانفي. دونك نبدا من جانفي. دونك supérieur ou égal le 2 janvier هاهو نغلق البارونتيز ou inférieur le 3 avril. C'est la même cellule. Ou inférieur ou égal le
دونك هذا هو لو شيفر دافير ديالي. اونطري دونك عطالي 522,188,262,81. جو في فيريفي بارابور لهذا واش لو ريزولطا هادية. دوك عندي هنا لو اراي في جونفي، عندي هادية، عندي تاني عندي هادية، عندي هذا الشيفر دافير، وعندي هذا لو 4 مارس، وعندي في افريل عندي هادي. دوك هاو لو توتال ديالي، هاو لو توتال ديالي سي 522,188,262,81. دونك هادي هي لا بريمير ريزولطا لي دومونداونا فيها. دونك نشوفو في ليكزومبل دوزيام، كالكولي شيفر دافير لونتربريز بي راي اونتر، سي لا ميم شوز. كان تروماركيو ايغال سون برود توجور. دوك نفتحو بارونتيز، دوك عندي ايغال بي راي، نغلقو البارونتيز ديالي. دونك فوق دونك هنايا سي لا سيليكسيون تاع لي دات واش دومونداني، قال لي عطيلي هنايا لو 2 جونفي، توجور من لو 2 جونفي. دونك من لو 2 جونفي supérieur على لو 2 جونفي. كنت قادر ندير كوبي كولي supérieur égal le 2 janvier قال لي لو 9 مارس. هاي هي لو 9 مارس، لو 9 مارس هي هذه. هاي لو 9 مارس concernant le B فوا بي رايا فوا شيفر دافير ديالي اللي هو هذا. دونك نغلق البارونتيز هنايا. عطالي 191,371,961,21. دونك جو في فيريفي، جو في فار اون فيريفيكاسيون رابيد. لو بي راي هنا عندي دوك جونفي، عندي هنا فيفريي، وعندي هنايا فيفريي، وعندي هنايا مارس، وعندي هنايا دوك لو 9. دونك عندي هاي كنت ريماركيو هاي الريزولطا ديالي. دونك هالي جوست لو 9 ما تهمنيش باسكو ça m'intéresse pas، ما عندوش une facturation. après le 9 ça sera avril. donc ها واش عنده لو 6 3. donc هو واش كالكولي لي لي 3 mois، لي 3 mois dernier عطالي لو ريزولطا ديالي سي 191 مليون ام دي ا فيرغ 371 دونك هنا. دونك سي لا ميم شوز. كنت ريماركيو هنا سي راي ça sera la même chose. donc je vais faire une copie coller باش نروح rapidement. donc coller كنت ريماركيو هنا سي راي. donc هنا واش عندي، دونك هنايا عندي من البرومي عندي صار عندي كالاج هنا. دوك نعاود نكتفيوه.
factures اللي عندهم لي فاكتور اللي عنده 1 2 3 4 5. دونك لا بروشين فوا نوريكم كيفاش نحطوا كي نديرو ليست ديغولونت. دونك لو شوا يولي هنا كولوري، سيتادير نسحق سيراي هنا تعطي لي توت لا كولور elle va changer par rapport à notre demande. La prochaine fois نشوف كيفاش نديرو. C'est tout à fait normal avec la mise en forme conditionnelle, c'est-à-dire avec une condition. Dès que je clique CLI, donc la condition elle sera colorée avec la cellule qui a été choisie, c'est-à-dire qui a été demandée. Elle prend la couleur choisie, c'est-à-dire conditionnée. Donc il y a 455 531 156 1,53. Donc c'est le total. Donc je vais نشوفوا le dernier exemple هذايا. donc هاي donc هنا demandé DRI حتى ل 27. donc هنا نكوريجيوها هنا sur place الكات. donc هنا الكات هنا 27. donc هنا الكات Z4 حتى ل 27 وهنا 4 حتى ل 27. chiffre d'affaires حتى ل 27. donc هنا elle a été corrigée par rapport à la marge. donc نشوفوا هنا demandéونا هنايا من le 2 janvier jusqu'à 9/6, c'est-à-dire من le 2 janvier هذه من 2 janvier حتى le 9/6. كاين بروبليم هنايا. دونك لا دوموند ديالي هي هادي ما نعرفهاش. دونك جو في سوبريمي هادي. دونك عندي جو في سوبريمي. دونك عندي لا دوموند ديالي سي لو شيفر دافير تاع لونتربريز DRI entre la date le 2 janvier حتى jusqu'au 9/6, le 9/6 2018. donc égal 406 millions 563 081,98. donc هاو لو كان فيريفيو هنا DRI نشوفوا une petite vérification هنايا. هاو DRI DRI تاع février DRI تاع avril, le mois d'avril. donc عندي DRI تاع le mois de février, عندي DRI تاع le mois d'avril. ensuite عندي 3. donc عندي 3 chiffres d'affaires concernant le DRI. donc هاو 406 millions 563 081,98 دينا. دونك هذا هو اليوم الكور ديالنا. سور سو ساشوف هذا الكور ديالنا هكذايا. دوك انا كومونسي بعد لي فاكونس ان شاء الله. دونك كونسيرنون فو كومونتير هكذايا توت كيسيون بوستيوها في سوا في ليميل ولا في الكومونتير pour qu'on puisse vous répondre ان شاء الله انسيسامون. يعطيكم الصحة، بارك الله فيكم. دائما شعارنا هو تعلموا ترتقوا تعلموا تفوقوا ترتقوا. يعطيكم صحة وعلى بروشين ان شاء الله. ميرسي.